ሰርፕራይዝ አድርግልን ብለው የሰጡኝ ሀክ ተደርጌያለሁ። ዛሬ ደግሞ አሁን ወደ ሀሳባችን እንግባ ማለት ነው። ፕራንክ ላረጋት ነው ደግሞ አንዲት መወዳት ደግሞ አለች ማለት ነው። እሷን ፕራንክ አረጋታለሁኝ። ፕራንክ ማረጋት ደግሞ በምን መሰላችሁ? ይሄ ደግሞ ገራሚ ነው በጣም ሸር አድርጉት፣ ቫይራል እንዲወጣ አድርጉልኝ ማለት ነው። በምን ፕራንክ አረጋታለሁኝ መሰላችሁ? ይሄ እንኳን በጣም ከባድ ነውና ግን ብቻ ምንም ሰላም ሰላም የኔ ራያ ተከታታዮች እንደምን አላችሁ? ሰላም እግዚአብሔር ይመስገን። በያላችሁበት ሰላማችሁ ይብዛልኝ። እንዴት ናችሁ? ደህና ነኝ። እኔ በጣም ደህና ነኝ እግዚአብሔር ይመስገን ማለት ነው። እንደምታዩት እኔ የቀን ውሎ በባህል ይዘት በፕራንክ አይነት በእነዚህ ነው የምሰራውና ወይስ ማስተካከል ያለብኝ ነገር ንገሩኝ ማለት ነው። ማድረግ አልችልም፣ የስራ ምክንያት ነው፣ የስራ ጉዳይ ስለሆነ እና ምን እላታለሁኝ መሰላችሁ? ሰርፕራይዝ እንደማደርግም ታውቃላችሁ ማለት ነው። የላከኝ ሰው ሄጄ እንደማደርስ ታውቃላችሁ። ቪዲዮም እየሰራሁኝ እየለቀቅሁላችሁ ነው እና 80,000 ብር የተሰጠኝ የሰው የሞባይል ባንኬን እንትን ሀክ አድርገውኛል እና ምን ማድረግ እንዳለብኝ እኔ አላቅም። እና ለእህቴ እንዳልነግራት እህቴ ደግሞ አለች እንደ እናት እንደ ሁሉ ነገር ሆና ያሳደገችኝ ማለት ነው። ለእሷ እንዳልነግራት ደግሞ በጣም ፈርቻለሁኝ። እና አንድ ነገር ከምሆንብሽ እኔ ወንድምሽ በቃ ምን ማድረግ እንዳለብኝ ታውቂያለሽ። በራሴ እንደምኖር በራሴ ሰርቼ እንደምኖር ታውቂያለሽ። እና ምን ማድረግ አለብኝ እላታለሁኝ ማለት ነው። በጣም ትጨነቃለች እርግጠኛ ነኝ። እና 80,000 ብር ሀክ ተደርጊያለሁ እና ምን አባቴ ማድረግ አለብኝ የሚለውን ነገር አታለሁኝ ማለት ነው። እሷም በትግርኛ ነው የምትመልስልኝ፣ ምክንያቱም በአማርኛ ከጠየኳት ልትጠረጥረኝ ትችላለች ማለት ነው። እና እንደዛ እላታለሁኝ። ማነው የወሰደብህ ምናምን ስትለኝ በሞባይል ባንክ ነው፣ ሞባይል ባንክ አሁን ሀክ አድርገውኝ ዘርፈውኛል ምናምን እላታለሁኝ ማለት ነው። እንዴት ምናምን የሚለውን ነገር አብረን እንሰማለን። ተከታተሉኝ። ሄሎ ሰላም ነው? أمي خير. أرى تجري ولا هم يتعنى؟ دحنا يجزاور المسكين دحنا دخين. هم يو سرح ولا أمان. تايس دحنا حمو كدوس عندنا ما أقول خوينا اللي خلنا خوها لما وياه أرى حز حالة نجار مخانا يا قاري تايو لهم تسوي كجراجو ننهض علينا لهنا يتجانا وابزح لأنت ندبلا هنا يتدانا قصنا مالك تخون خفون وين هجر اليوم تاي الحمد لله أنا كم بوت السخطحش إني ولي دم بوت أنت نقرأ على تقتلني أتفلت الأخي ما جم بعدها الحمد لله الأخ من عمله يا تفلت الأخ يا أخي بتجاز خاطر حقتنا أنا ناعلي دي ولكن دبت حاتي نخن سخاتن تعبرتات اللهنا نيازبت حنهنا حزس دخونه سربرايز غورنا بلن ما حادث 80,000 بعد الاخو نبرو كما هاك غورو مني مواد بانكو هذه حاله ነገር ኮይነ ካማቴ ታይ አንጫናቀኒ ሐሜ ላይ ድንቦት እናገራ ለማድሪ لحزي دروخو حزس أكاونت منهم نجار من زي اللي عدو دلع خليه حميد ولا دنبوت حميد نجارا شكر اللي أنا بسويك أو ذكر نجارنا بزلزل ولا الخيل درس خيط أنا لا سامعني شحور شكون حسوقي النخل تام بك كذا شكر دنبوت لك سوي إحنا يعني لها تنتسن تعيسمو جزء على خانشتيما
كاو خلاص بزنا الملا الخير خاجن من قدرك جنزكوي اندي عرفت عم خبري لا من متنا غير الخير تجنا غير الخير سجمر أبي يزه أبدأ بسلك إذا هندي تقوم لك موبايل بنك هذا من هم فوت أنا منهم هم ديولو أول نوم خير هم تيو خلله زنا على خاصتيو كود خد فلت كاسر يبل كره إحنا من مقارن خليه أنا خليه ولا من ماتي خلاص شكرا ولي جنبت لها ولي قالوا نسخين تاسمتلي الخير كاي تجنق بيجاب تعم خبرين نازرو جنزو دحرا خاكوي جنزو كل دحرا خاي سخان دحرا خاكوي تاسمت كل نا خال نقر تاسمتلي الخير خلاص بس انسى جنزو لا جنزو ثاني كوها غاين سحتيتي يا أب فلتك وعند أختنا قريت ولا إذا أخذ دول قلنا سحتة سايخون إذا سحتة سايخون ما بعد تقدايو እንኳን ገንዘብ እንደታስብ ኮይኑ ኻል ብዙሕ ጠፍኡ ለይ ስለዚ እዝነለ በቃ ማዕት ኮይኑ ጠፍኡ እንሆ እስኻ ግን ኻል ነገር ተሓስብ የብልኻይ خلاص ጊዜ ሃዋፈይኻ ይሃኻ ኩሉ ነገር ተኣስብትሉ ድሓር ገንዘባትን ክምልስለኒ لا خاطرنا لمن كرتاتي كوي عن دبلن هامي ودرو تأسبتሉ لኻ ኩላ ከሰርኻለ ላጠፍካለ ላግነኻለ እዩ በቃ ስለዚህ እንኳን አፈሬ በሐሳብ አድና ልንፈልግ ለኻዩ ንሽቴ ነገር እንደሐሊካ ምድራት እዩ በቃ ምናምን እዩ ድባሃልና እንደሆነ ኻዩ ዱዓ ኸጣ ደህና ፈንዳ ሽክር ይውሊ أرملك عدا خاطرن لا شجر قمر أنا لو عليك حل في حال نجر رأسي تاكا على خلا زوها مسرح ولا لازل لا رخيو شكر يولي أبي عادين تربى لجرانا ولا خافت تقعدنا دي بك عدنا ينوه بك من ما يخوني يدرو كذا خاصة النت خاجين من نقدر تحسي ولا خاي نقدر ما يدرك سامنا شحد ما سامنا شحد أفضل خاص نديه ذيك خاله خاي الملك هذا سبلا شجرها قمت أنا درو علي رسي تاخال خد حد نجري حجزاني لا مالت بيانسكو عن كفلة وعلى تكسر نباجج لا خد باججي لا بخود وعليكو عن حد نجر عسي تاخال خب مالي أنا نبت عمي كان غني إذا كنت هو كيف فلتخا هون الجو خاي فلتخا يعني فلتخا لا تخا نجر نورمال تايم جار نور كذا تخاكم من ما أخذت ميلي تحت كويلي مع الدخول وطهو خلاص منو كذبرة قال بونت بتعمل مسكين لو محافتي بونت أنا زواي حسو خينا ورا بونت تعميد أنا دزرو لا شكر لي دانا الجكا نجر اللي كله تأسمه النار على شكر اللي تقول الله خلال عايش جنانا من جنانا غير خلاص أنا جنانا غير هاي نقعدين عاد النخشنا خابدي ميتم خابدي نا أما ياخذوا على خلحنا داخل أو شيء قري لا جوكو نبت عميرة مسكين قري وبينتي هاي تخاطر أنا نقيم الخاي مرام دكنا وكاين لي بس مرام بس أنا شفنا حسوا هاي النحو بس أنا شفنا خالد حتى قلنا هاي قد حسوا خذي تابع إنه عشان ده هوني هفاي لمانيام بتعمي كرتا رحفتي برانك قبركي لمانيام أي أي من مقارا يخلي ماري من يكرتا كم ጭራሽ ማርያም ሓዝኹ ዳ ፍራንኪ ማለት ብርግኣ خلاص ሓደይ ሰላምታ ምንም ሰላም ኣይበኻኒ በቃ ኣረ ብስሩ ኣነ መጀመርያ ዳ ቁርሺ ይኾነ ኢለ ሓሰብኩዎ ኣረ
ደንግጥ ማለት ነው ኩላ በቃ አቤት እንቀጥቀጥ أو فلت ماري مودي أنا يا خال مكنيات بك زرو مشم تردان يا الناس راح مكنيات لا خونني أنا بقولت بتعبي لا مسجن لو محافتي ماري من أخفاتي لا أب حزني لا أقولني سلت خون لخن إجزاء مسجن ماري من تعمي لا مسجن ماري من ودي دي حاسة خوي واي ماري تعمي يا كنت في الليل አይ እና ለማንኛውም ፕራንክ ተደርገሻል። ይቅርታ ብያለሁ። ይቅርታና ይቅርታ አድርገሽልኛል። እሺ ሐልለና ይቅርታ ለማንኛውም واي شو دنگ صار على مريم لما تغير مثلا بصر كلام تسأل أكفي برجعني خابني مريم ودي سامنا شحن على حمش تسانتو كاغني يبلد سامنا شحن ماتي خابدي زروا ያው ናስራህ ጉዳይ ታይክሰርህ ዲብል ጭንቀትርን هنا ቀዱ ይሐመድ ጎርክ ከና እና ይቅርታ የኔ ውድ የምር በጣም ነበር የተሰበረችው። እግዚአብሔርን ካንተ ጎን ነን፣ የጠፋ ይጥፋ እናግዛለን፣ በራሳችን እንሸፍነዋለን ነበር ያለችኝ። በእውነት በሷ ኮርቻለሁኝ። እህቴ ኖርልኝ፣ በጣም ነው ማመሰግነው ማለት ነው። እና ይቅርታ ስላደረግሽልኝ ደግሞ ቴንኪዩ አመሰግናለሁ። እሺ እና ቤተሰብ ማርያምን በጣም እድለኛ ነኝ። እና የጠፋ ይጥፋ አንተ ምንም እንዳትጨነቅ፣ በብር አንተ አትተካልንም እና አይዞህልኝ፣ በራሳችን እንሸፍነዋለን፣ ጊዜ ይስጡንና በራሳችን እንሸፍነዋለን ነበር ያለችኝ ማለት ነው። እና እጅግ በጣም ነው ማመሰግነው ከጎኔ ስለምትሆኑ እህቶቼ። እግዚአብሔር አምላክ ይስጥልኝ፣ ኑሩልኝ እህቶቼ፣ ክፉ አይንካችሁ እና በጣም ነው ማመሰግነው። ባይ ባይ። ላይክ፣ ሰብስክራይብ፣ ሼር አድርጉ።